مگر ابن ماجوک چھو حدیث قدسی ابن ماجوک حدیث قدسی فرماون رب تفرغوا لعبادتی تو کرزو میانی عبادت خاطر فرصت جتن دپی میشن فرصت یتن دپی بوشس اور بیدی چھو نہ نہ ونزو بزی قران پرنے وز نہ ونزو نماز وز بوشس اور بیدی نہ ونزو اجتماع وز بوشس اور بیدی نہ ونزو درس وز بوشس اور بیدی تو کیا کریو کب تفرغوا لعبادتی میانی عبادت خاطر کرزو فرصت انعام کیا دی گو رب ز انعام املأ صدرك غنًا الدل چھنا یہ کہہ وہ غنی پروردگار تیل اس ونن برونٹ دپن اس دل غنی گژھ آس رب فرماون دل غنی بناوت یل چھ میانی عبادت خطر فرصت کرے و اسد فقر اگر غربت ناسی نال ول مت غربت کاسی کم سیت عبادت کرن سے غربت چل راون خطر چھن ال آئی سی پالیسی کھولن کی نہ کسان کریڈٹ کارڈ کر نہ سودی کاروبار کر نہ سودی لین دین کر نہ رشوت کھیل نہ زمین مرلس قسم کر نہ ورماو کھین نہ حق چھینن اگر یچن چھو مے گس اللہ تعالی غربت کاسن بشارت دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رب چھو ونن میانی عبادت خطر کڑی وقت امیک مطلب گو یس عبادت زیاد زیاد کر تمس دی زیاد زیاد امیری ذات پاک حضرت اللہ اس کت امیر بننچ کوشش کر بینک تھرو لون کڑو لون کڑوا اس کت کر امیر بننچ کوشش امیر بننچ کوشش کر رشوت بادار کرن گرم اس گومت دسک غلط فرموکھ اس یچن مے گوس غربت کاسن پروردگار امس عبادت خاطر کڑن وقت ون زن کٹ نکا و ان لم تفعل املأ صدرك شغلا ہر گن کا عبادت خطر وقت کڑ نہ سے ظہرس فرصت نہ عصرس فرصت نہ مغربس فرصت نہ عشاس فرصت نہ برسوار دو اجتماع نہ جمعہ دو اجتماع نہ بٹوار دو اجتماع جمعہ ہست ایون دنیا چھنا دنیا کی کیا تو تام چھن اپ سے تراون تو تام چھن دکان ہی تراون تو تام چھن باغ ہی تراون تو تام چھن لین دین ہی تراون اد بوز مصایت کریمہ اذا نودی للصلاه من يوم الجمعه فاسعوا الى ذکر الله وذروا البيع خرید فرو ہنت کنن تراون متفق ساری علماء یت مسجد من جمعہ پرنک آس عادی ات مسجد من بانگ گھ اگر ام پت تکان لین دین کرے ڈزنٹ پرمیٹڈ اٹ از پرہبیٹڈ یہ ام سن خاطر علو بانگ بوزت تھائی دکان یل بانگ بوزت گنڈے دان بانگ بوزت کر برائی بانگ بوزت کر دنیائی لین دین اٹ از ٹوٹلی پرہبیٹڈ یہ منع یہ اکس انسانس پرمیشن اجازت کی امس کیا کرن کام یب تی بانگ پر امس کاروبار کرن بند یہ ون وذر البیع پت ون رب قرآن پاک پوٹ نہ غور سان کی رب کیا فرماو ذلكم خير لكم ان كنتم تعلمون دکان بند تھاؤن کاروبار بند تھاؤن کاشر کرو ہین خار کنن خار بند کرنی شو فائدہ ام ساتھ بند کرنے سے منز کری برکت ذات پاک حضرت اللہ اگر یل تھو دکان دوبت ون گس بہ پانچ منٹ کم آکے اگر دوبت ون گس بہ لاسٹ آور سن من پرما نقصان کورت پانس نقصان کورت نہ دینس پنس دینس کورت مگر اوور آل کورت اسلامس نقصان اگر نہ ون سے عبادت خاطر فرصت کرت تیل کیا کری کام وان لم تفل املأ صدرك شغلا ولم اسد فقرك اخ کری دل آور پروردگار آج دل کنسی ڈنج ڈنجا تیل زین دہ روپیہ دہس تیل زین پنتہ روپیہ دہس دل اس ڈنج آج زین ساس تہ زاس تہ ڈنج وجہ تمن دہ روپیہ اس توت پانچ وقت نماز ست تمن دہ روپیہ اس توت
اللہ تعالیٰ سن ذکر سچ صبحن تران شام تران دہل تران آج سلام پھرن تر نبر وٹ دہن منٹن تشن فرصت ہت لٹ سبحان اللہ ہت لٹ الحمد للہ ہت لٹ اللہ اکبر کم از کم پڑھے صبح فجر پت دہ لٹ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر فرصت شن امشن فرصت وی اگر ہت لٹ تری تر لٹ پڑھے سبحان اللہ الحمد للہ اللہ اکبر ون تری تر لٹ ترست توت پڑھے دہ لٹ سبحان اللہ الحمد للہ اللہ اکبر ون اگر لا تعداد درود پرن اسس توفیق تیل پڑھے ابو داود کے حوالہ کم از کم صبح دہ لٹ اللهم صل علی محمد وعلى آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انک حمید مجید وبارک علی محمد وعلى آل محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد كم از كم دهلت صبح كم از كم دهلت شامس دل تايه دنج پروردگار ادت سو دوہ دوہ ماس ماز سچنا دنج رودن دل کیم چھ یورک ایسڈ بڑن کیا بڑن یورک ایسڈ بڑن گاؤٹ تہ بڑن فیٹس تہ بڑن دل کم سچ چھ دل روزن دنج کت باس گوب پہم مگر یہ کرزو برداشت الا بذکر اللہ تطمئن القلوب گڈنچ آیہ گڈنچ وسس تہ پڑھوس سورہ رعد سورہ رعد بشو دپن یم آیات کریو یاد معمول تھو اکھ آیت کریمہ یاد کرن دہس مس مجلس گئی کامیاب کس کر واد بہ کر اکھ آیت یاد کروا یا زور پڑھو انشاء اکھ اکھ آیت کر بہ یاد یم گئی رتس ترہ آیت بہ ون رتس ترہ آیت بی کر بہ پندہ کم پندہ آئی کرو یاد رتس یم گئی ورس پندرہ دہ ایک سو پچاس یم گئی اکھ ہتھ شیت آیات اکھ ہتھ شیت آیات ورس قریباً گھن اگر پارے ام نمو قریباً گھے اکسی ورس اندر یاد پارے ام اکسی ورس اندر بیس ورس اندر گھن کنترہم پارک سورے سورہ شریف یاد اگر تھی لکٹ لکٹ سورہ شریف تہ یاد کرو کیا اگر یچن چھو مے گوس اطمینان الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ سورہ رعد چاہیے الذین آمنوا یمو لوکو کیاون ایمان تہندن دلن کچ میلن اطمینان دکانس پہ دکانس پہ شامن تہ بہن دکانس پہ گلی سجاون خاطر یہ شامن تہ سیکھ تج کھیون چھنا سیکھ تج آو نو رواج بنیومت سیکھ تج کھیون اللہ تعالیٰ بہتر زانن کیا کھیون کیا کیا کھیون امس باسن امی ست میل میں اطمینان الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ یم لوکو ایمان تہندن دلن چھ اطمینان کم ست رب سند یہ اس نہ کافی مگر زور وچھو کیا دون رب تاکید کیا کر خبردار بذکر اللہ تطمئن القلوب خبردار بی ون رب خبردار بی بوز اش مچراو اگر دلس چھ اطمینان ضرورت تیل کیا کرخ رب سن ذکر رب سن یت شیخ نور الدین نور سری پڑھو رحمت اللہ تمن دل چھ گاڑ تئی حکم تھاون ذکر ہن پوندس لسیو توئی گاڑ کڑو نبر یہ تھاون خشکی من زندہ روزہ گھنٹس روزتن چھوڑ چھوڑ کر یو تام نی بے تراونا بس اندر یتھے پوٹ چھ سون دل تو تام چھوڑ چھوڑ کران بے قرار بدم نی اندر بے سکونی اندر پرٹرب سون دل تو تام دل چھئی گاڑ تو حکمو تھاون ذکر ہن پوندس لسیو توئی ذکر گڈنی شکل کیا نماز شی زمینس پھل زن وون ادبچ نند کرست کھسیو توئی نماز شی زمینس پھل زن وون ادبچ نند کرست کھسیو توئی و انما
توفون اجوركم يوم القيامه ام نمادي المدور ام الذكر المزور ام تلاوتش مزور ام الدرسس من بهنش مزور اجتماع اتن كرنش مزور كتدي پروردگار وانما توفون اجوركم يوم القيامه برابر دي پن مزور قیامت سندر پروردگار سر خود بڑ مزور کیا گئی فمن زحزح عن النار وادخل الجنه فقد فاز یمس صاحبس جہنم کے نار نش دت پروردگار نجات ربیت جماعت اس نجات سانن والدین نجات سانن باب و اقارب نجات ونن ولست بودن وال نجات سن ذریت اس نجات یہ مومن تو مومنات گزرے مت من نجات آمین یا رب العالمین فمن زحزح عن النار وادخل الجنت فقد فاز کامیابی میجو تمس یمس جہنم کے نار نشتت و ربن نجات یمس جنت اسندر دس و ربن جائے مگر اچنا اک چیز ٹھری نہ ول وما الحیاۃ الدنیا الا متاع الغرور چھک نقدس پتہ چھک دنیا یہ جاؤں عشمت اس پتہ چھک دنیا یہ تعمیر و ترقی پتہ رب فرمان وما الحیاۃ الدنیا الا متاع الغرور روز وین دنیاوی زندگی شی دونک ام دت وار یہن عقل مندن دونک ام دت وار یہن طاقتورن دونک رب فرمان یتن چہ دی یتن دپی یمس یت آبادی سشتہ تی آباد سٹینڈ سٹینڈ یتن خیال آمس یش تمس تیش غلط کنسپٹ اشد البلاء ساروی کھوت زیادہ مصیبت آئی دنیا اندر ساروی کھوت سختی آئی دنیا اندر کمن الانبیاء ثم الامثل فالامثل سختی آئی دنیا تم گئی انبیاء کرام صلوات اللہ تعالی علیہم ام پتی و تمن دنیا من سختی یم یمن قریب آسن اندس مشنس قریب آسن اندس منہجس قریب آسن اندس طریقس قریب آسن تمن یو دنیا اندر سختی مگر دنیا چھن گول کی دنیا چھن ٹارگٹ کی دنیا چھن مطمئن نظر کی دنیا چھن اکس انسان سن ہدف کی امس ہدف مے گژھ اللہ تعالی دن جنت اندر جا